بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ یوم ترونھا تذھل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملھا وتری الناس سکاریٰ وما ھم بسکاریٰ ولکن عذاب اللہ شدید۔ ومن الناس من یجادل فی اللہ بغیر علم ویتبع کل شیطان مرید۔ صلوات پڑھو محمد۔ سورۃ حج، کیونکہ اس سورت دے اندر حج دا ذکر موجود ہے، تے اے سورت نازل تھئی ہے مدینہ دے اندر۔ جتنا وی سورتاں موجود ہن جیندے اندر حج دا یا روزے دا ذکر موجود ہے، یا دیگر احکام، او تقریباً مدینے دے اندر نازل تھئے، جیندے صرف اصول بیان کیتے ڳئے، توحید، قیامت، نبوت، اے تقریباً سورتاں مکے اچ نازل تھئے۔ کیونکہ مکے دے اندر خلاصہ احکام، نماز تاں ہئی، لیکن نماز دی تفصیل موجود نہ ہئی۔ جماعت دا حکم مدینہ اچ ہے، روزے دا حکم مدینہ منورہ اچ ہے، حج دا حکم تفصیلی، او وی مدینہ منورہ دے اندر ہے۔ ایں سورت دے اندر وی کیونکہ حج دا ذکر موجود ہے، لہذا اینکوں دلیل قرار ݙیندن کہ اے مدینے دے اندر نازل تھئی۔ البتہ مدینے دے اندر نازل تھیوݨ والے سورتیں وچوں پہلے سورت ہے ہجرت دے بعد جنگ بدر توں پہلے۔ ایندا مطلب اے تھی ڳیا، کیونکہ جنگ بدر پہلی پہلی جنگ ہے، لہذا تمام جنگیں توں پہلے اے سورت نازل تھی، اڄݨ تئیں جنگاں شروع نہ تھیاں۔ تفصیلی احکام وی کوئی نہ آئے ہن۔ ایں واسطے ایں سورت دا لب و لہجہ ہے جیڑھا، او کافریں کوں ہی خطاب ہے، مومنیں کوں ہی خطاب ہے۔ یا ایھا الناس دے لفظ نال اے سورت شروع تھیندی پئی۔ سارے لوگ، چاہے کلمہ پڑھدو، چاہے کلمہ کوئی نہ پڑھدے۔ اتقوا ربکم، تساں اپݨے رب دا تقوی اختیار کرو۔ کافر کیویں تقوی اختیار کرن؟ کافر دا کلمہ کوئی نہ پڑھیا۔ کافر ایمان گھن آون، ایمان دے بعد تقوی اختیار کرن۔ کفر توں توبہ کرن، ایمان والے پاسے آون۔ مومن کیویں تقوی اختیار کرن؟ مومن اللہ دے امر دی اطاعت کرن، جتھوں خدا نے روکی اتھوں رک ونڄن۔ اے اللہ دا تقوی۔ قرآن دی دعوت ایہا ہے۔ اساں وݙا دعویٰ کریندوں نا جو اساں قرآن کوں منیندوں۔ قرآن دا منݨ ایہو ہے، جتھاں قرآن حکم ݙیوے، اساں اوں حکم کوں منوں۔ جتھاں قرآن روک ݙیوے، اساں اتھوں رک ونڄوں۔ اے ہے اللہ دے قرآن کوں منݨ۔ اتقوا ربکم، اے فائدہ کیا ݙیسے؟ جیڑھا تقوی، اڳلا حصہ آیت دا، ایندا فائدہ ݙسیندا۔ إن زلزلة الساعة شيء عظيم۔ زلزلہ، ݙو دفعہ ہے، زل ولا زل، زے لام زے لام، زل۔ زل عربی اچ سݙیندے ہن، کوئی بندہ ٹردا ویندا ہووے تے پھسلے تے ڈھے پوے، اونکوں زل سݙیندے۔ ڈھٹھے، پھسلے، تلکے، ڈھے ڳئے۔ زلزلہ، کئی دفعہ پھسلے تے ڈھٹھے۔ ایندا ناں ول تھی ڳئے۔ زلزلے کوں زلزلہ ہیں واسطے آہدے ہن کہ ایندے اچ ہک دفعہ نہیں، کئی دفعہ زمین ہے جیڑھی او گردش کریندی ہے، کئی دفعہ زمین کمبدی ہے۔ ول اوندے اچ خوف موجود ہوندے۔ زلزلة الساعة، قیامت دا زلزلہ۔ آہدے نے قیامت دے آوݨ توں پہلے ہوسی، یعنی نشانی ہے۔ علامات قیامت دے وچوں ہک علامت ہی ہے کہ ہک بہت بڑا زلزلہ ہوسی، جیں زلزلے اچ کوئی ہک ملک نہ شامل ہوسی، پوری دی پوری زمین ہے جیڑھی، او ساری دی ساری گردش اچ ہوسی۔ اے اوں صور پھونکݨ توں وی پہلے ہوسی، جیڑھا پہلا پہلا صور پھونکیا ویسی، کیونکہ قیامت دے ݙیہاڑے ݙو صور پھونکے ونڄݨے۔ پہلا صور پھونکیا ویسے، سارے جتنا ہی لوگ ہن او مر ویسن۔ ول ݙوجھا صور جیلے پھونکیا ویسے، سارے سارے دوبارہ زندہ تھی ویسن۔ تے ایں توں پہلے کہ پہلا صور پھونکیا ونڄے تے سارے مرن، کیونکہ آیت آہدی پئی ہے کہ اوں ویلے بندے موجود ہوسن، تے بندے دی حالت کیا تھیسے، اڳلی آیت اچ ݙسن۔ اوں ویلے بندے ݙیہدے پئے ہوسن، اچانک آ ویسے زلزلہ۔ قیامت، کیونکہ قیامت دے بارے جتنے وی آیات ہن، جتنے وی احادیث مبارکہ ہن، او سارے سارے وی آہدن جو اچانک ہوسے۔ قیامت آوݨ اچانک۔ زلزلہ کیسا زلزلہ ہوسے؟ اوں زلزلے کوں قرآن مجید دے بہت سارے آیات نے، وسيرت الجبال، پہاڑ ٹر پوسن، پہاڑ ریزہ ریزہ تھی ویسن، پہاڑ مٹی دے ڈھیر بݨ ویسن، پہاڑ اٹے آلی کار تھی ویسن۔ اے وی قصیبا مهیلا، قرآن پاک وچ قصیبا مهیلا۔ او ایویں ہوسن، لڳدے پہاڑ پئے ہوسن، کوئی ہتھ مارے تاں او تلے تک دھسیا ونڄے۔ اے صورتحال تھی ویسی۔ اے ایسا زلزلہ ہوسی۔ وَإِذَا النُّجُومُ انْكَدَرَتْ، ستارے بے نور تھی ویسن۔ وَإِذَا الشَّمْسُ كُوِّرَتْ، سورج لپیٹ گھدا ویسی۔ عجیب ہک ہلچل ہوسی، عجیب ہلچل ہوسی۔ شيء عظيم، اے تقویٰ اوں ݙیہاڑے کم ݙیسی۔ جیڑھے خدا دا خوف رکھیندے ہوسن، اللہ دے اوامر دی اطاعت کیتی ہوسن، خدا دے نواہی کنے بچ ڳئے ہوسن، جتھوں خدا رکیندا رہ ڳئے، رک ڳئے ہوسن، یا کلمہ نہ پڑھیا ہا تے کلمہ پڑھ کریں چیزاں اختیار کر گھدیاں ہوسن، ایں زلزلة الساعة، قیامت دے زلزلے توں بچ ویسن۔ ساعہ، قیامت دے ناویں وچ ہک ناں ہے الساعہ۔ او ہک ناں ہے قیامت۔ قیامت کوں قیامت اس واسطے آہدن کہ قیام ہے، پیشی، جینکوں اساں آپے سرائیکی چ آہدوں پیشی، اللہ دی بارگاہ چ پیشی۔ ساعہ کیوں آہدن؟ ساعہ اس واسطے آہدن کہ اونکوں اللہ تبارک و تعالی نے ہک لحظہ آکھے، ساعت دا معنی لحظہ۔ اے قیامت 50,000 سال دا ݙیہاڑا، اے آخرت دے مقابلے چ ہک لحظہ ہے۔ کیونکہ آخرت تاں مکݨ والی ڳالھ ہے۔ 50,000 سال دا ݙیہاڑا، او ہک لحظہ ہے۔ تے اساݙی زندگی والا کیا ہوسی؟ اے تاں لحظہ ہی کوئی نہیں۔ اے بس اساں اچانک، اساں کوں سمجھ نہیں پئی آندی، ورنہ تاں کچھ ہی کوئی نہیں۔ اے تاں ہک روزہ رکھݨ ہے۔ جیویں کہیں بندے کوں آکھ ݙتا ونڄے بھئی اڄ دا ݙینہہ سویر کنے گھن کنے شام تک روزہ رکھ، تے اللہ تبارک و تعالیٰ تیکوں انعامات ݙیوݨ والے۔ ہک روزہ اوندے واسطے کیا مشکل ہے؟ جیڑھے زندگی کوں سمجھدن جو اے زندگی کیا ہے آخرت دے مقابلے، او ایں زندگی اچ اللہ دی نافرمانی کرے، آہدن زندگی ہے چوکھی، جو ہیندے اچ خدا دی نافرمانی کروں۔ زندگی تاں آہدن ہے ہی کجھ کائنی۔ مسافر ہوں، پردیسی ہوں، اے بس ایویں ہک لحظہ لڳݨے، کوئی پتہ کوئی نہیں۔ زندگی دا کوئی پتہ کوئی نہیں، موت حق ہے۔ موت آ ونڄݨی ہے، ستے ہوئے موت آ ونڄݨی، جاڳدے موت آ سڳدی، ٹردے موت آ سڳدی، کہیں ویلے موت آ سڳدی۔ زندگی دا کجھ کائنی۔ ایندے مقابلے اچ قیامت دا ݙیہاڑا ہے 50,000 سال دا۔ کوئی ایں دنیا دے اتے ایسا بندہ نہیں ودا جیڑھا آکھے میری 50,000 سال زندگی ہے۔ سوائے چند دے، او وی 50,000 سال تک نہیں۔ حضرت عیسیٰ علیہ السلام ٻیٹھے، 50,000 سال کائنی، 2,000 سال تک، پتہ نہیں کتھاں قیامت آوے۔ حضرت امام مہدی علیہ السلام موجود ہن۔ چند سو سال ہن جنہاں انہاں دی زندگی مبارکہ۔ یا ایویں کجھ نبی ٻیٹھے ہن، تاں انہاں دی وی چند ہزار سال ہے، 50,000 سال کہیں دی وی کوئی زندگی۔ اوندے مقابلے اچ دنیا دی زندگی کجھ وی کائنی۔ اساں ایں دنیا دی زندگی کوں سمجھا کوئی نہیں۔ اس ذہن دے چ آ ڳیوں کہ بس ایہو ہے شاید اساں۔ اے زندگی خواب دی مانند ہے۔ رات کوں خواب ݙیہدو تو کتنی دیر ہوندی؟ اوں ویلے بندہ ݙیہدا پیا ہوندے شاید میں کتھوں کنے کتھیں پہنچدا۔ صلوات پڑھو محمد۔ اڳوں ہی زلزلے دی مزید تفصیل بیان کیتی ویندی۔ یوم ترونہا، جس دن آپ اس زلزلے کو دیکھیں گے، تذہل کل مرضعۃ عما ارضعت، دیکھیں گے ہر دودھ پلانے والی عورت اپنے بچے کو چھوڑ دے گی۔ ہک ہے مرضع، میم رے ضاد عین۔ مرضع سݙیندن ہر او عورت جیڑھی اپݨے ٻچے کوں ڄݨ کھیر پلیندی ودی ہے۔ او چاہے جھولی اچ چاتی ٻیٹھی ہے، چاہے جھولی اچ کوئی نہیں چاتی ٻیٹھی، او تھی ڳئی مرضع۔ اے مرضعۃ، اڳوں تے نال ہے۔ مرضعۃ دا معنی کیا ہے؟ مرضعۃ دا معنی اے ہے، جھولی اچ ٻچے کوں گھدی ٻیٹھی ہے، پستان ٻچے دے منہ اچ ہے۔ اے کیفیت جیڑھی ماء دی ہوندی ہے، ایں کیفیت دے وچ ماء دی پوری کوشش ہوندی ہے، ٻچہ منہ ہٹاوے تے پچھے نہ ہٹے۔ وݙی ضرورت اونکوں نہ پووے تاں ماء دی محبت ہے جیڑھی اوندے اتے قربان پئی تھیندی ہوندی ہے۔ ماء دی محبت اوندے اتے نچھاور پئی تھیندی ہے۔ پوری رحمت دے نال، پوری برکت دے نال، ماء پورے دے پورے اوندی توجہ ہے جیڑھی اوندی اپݨے اوں ٻال دی طرف ہوندی۔ وݙی مشکل نہ ہووے تاں۔ اللہ دا قرآن آہدا پئے، اے جݙاں زلزلہ ہوسے نا، یا جھولی اچ پاتا ہویا ٻچہ جیندے منہ اچ پستان ہوسے، ماء چا تے سٹیسے۔ اس قسم دا زلزلہ۔ یوم ترونہا تذہل کل مرضعۃ۔ قرآن ہدایت ہے، اساں پڑھدے کوئی سے نا، ہدایت نہیں۔ پڑھݨ دا ہدایت ہے قرآن۔ ول قرآن کوں ڈھیر پڑھݨ دی خاص ضرورت کائنی، قرآن کوں ڈھیر سمجھݨ دی۔ 10 قرآن پاک اساں ختم کر گھنوں، ثواب تاں تھیسے، لیکن اگر ہک آیت اساں سمجھ گھدی تے اساݙی زندگی دی کایا پلٹی ڳئی تاں ساݙے کیتے کافی۔ ہک آیت وی کافی، سمجھݨ کافی۔ اس واسطے ساݙی بھرپور کوشش ایہا ہووݨی چاہیدی ہے، جتنا زیادہ توں زیادہ سݨ سڳدوں اساں سݨوں، ول غور و فکر کروں، ول اوندے تے اساں عمل کروں۔ صلوات پڑھو محمد و آل محمد۔ وتضع کل ذات حمل حملہا۔ ہر کھیر پلاوݨ والی، ایں تاں کݙہیں تھی ویندے جو کوئی عورت ہے جیڑھی او اپݨے ٻچے کوں چا سٹے تے کوئی پلاوے ٻیٹھی، کوئی جلدی ݙر ونڄے، کوئی دیر نال ݙرے، کوئی دلیر ہووے، کوئی دلیر نہ ہووے۔ قرآن آہدا پئے نہیں، ہر کھیر پلاوݨ والی۔ ہر کھیر پلاوݨ والے، چاہے او جانوریں وچوں ہے، چاہے او انسانیں وچوں ہے، چاہے او کوئی ہے، او اپݨے ٻچے کوں سٹ ݙیسے۔ ایویں وتضع کل ذات حمل حملہا، ہر عورت جیندے پیٹ وچ حمل ہوسے، حمل ڈھہہ ویسے۔ ہر عورت، یعنی ایندا مطلب ہے اے زلزلہ پہلے آوسے، ایندے فوراً بعد اڳوں قیامت آوسے۔ عجیب صورتحال ہوسی۔ پوری کائنات دے وچ ایویں تھیندا پیا ہوسی۔ ہر ملک وچ، ہر وستی وچ، ہر شہر وچ، ہر جاہ دے اتے سارے کنے زلزلہ ہوسے، سارے کنے حالات ہوسے، سارے کنے ایک کیفیت بھی تھیندی ہوسے۔ وتری الناس سکاریٰ، اور آپ لوگوں کو دیکھیں گے کہ لوگ نشے کی حالت، نشہ، جیویں نشہ پیتا ہویا ہوندے، خدا نخواستہ جیویں شراب پیتی ہوئی ہوندے، حالت کوئی نہ ہوسے۔ اللہ سئیں کہ شراب پیتی ہوئی ہوسن؟ اللہ آہدے نہ، وما هم بسکاریٰ، مست کوئی نہ ہوسن، نشے دی حالت وچ کوئی نہ ہوسن۔ تے اللہ سئیں کیا ہوسے؟ ولکن عذاب اللہ شدید، اللہ دا عذاب بہت وݙا شدید ہوسے۔ عذاب اتنا وݙا شدید ہوسے جو عذاب کوں ݙیکھ کریندے، ݙیہدے نہ پئے ہوسن، خدا نہ کرے ہک سیلاب آ ویندے۔ بندہ ݙیہدا پیا ہوندے، جیڑھے داݨے کٹھے کیتی کھڑا، او لڑھدے ویندے۔ اے مال ہے جیڑھا او ویندا، گھر ہے جیڑھا او ترٹدا پئے۔ تے جیڑھا اے صورتحال ݙیکھسے، آسمان دے تارے ترٹݨ پئے ڳئے، سجھ جیڑھا لپٹیجݨ پئے ڳئے، چندر دی روشنی ختم تھی ڳئی ہے، زمین ویندی پئی ہے، کجھ بچدا کائنی پیا، کوئی فصل کوئی نہیں، جمع کریندا رہ ڳیا۔ میں سمجھدا پتریں دے شادیاں کریساں، میں سمجھدا دھیریں دے شادیاں کریساں، میں سمجھدا میں کجھ جائیداد بݨیساں، کجھ نہ کجھ کریساں۔ جیڑھے سارا کجھ ویندا پئے، ایویں محسوس پیا تھیندا ہوسے، نشے چ آ کے۔ کجھ سمجھ نہیں آندی، ویندے کیݙے پیو، الیندے کیندے نال پیو، ݙیہدے کیݙے پیو۔ اللہ آہدا پئے، ولکن عذاب اللہ شدید۔ اللہ دا عذاب ہے جیڑھا، اے بہت بڑا عذاب ہے۔ اے سارا کجھ آکھݨ دے بعد اللہ دا قرآن ہک شکوہ کریندا کہ اتنی تفصیل قرآن وچ ہوݨ دے باوجود وی لوگ اللہ نال جھگڑدن، ولا وی اللہ کوں اللہ نہیں سمجھدے۔ ومن الناس من یجادل فی اللہ بغیر علم۔ لوگیں وچوں کجھ لوگ ایہو جہے ہن، اللہ نال جھگڑدن بغیر علم۔ یقینی ڳالھ ہے، اللہ نال جیڑھا جھگڑسے، اوندے علم دا کائنا ہوسے۔ اللہ دے مقابلے وچ کیا ڄاݨدے بندہ؟ مثال طور تے، اللہ سئیاں اے سویر دی نماز دے جیڑھے ݙو رکعت کیوں چا بݨائی؟ نعوذ باللہ من ذلک۔ بھئی ساکوں کیا پتہ، او جیڑھا کائنات دا بݨاوݨ والا ہے، اونکوں ݙو رکعت چنڳی لڳدی پئی، ݙو رکعت بݨائی سارے کیتے۔ چار رکعت فرض کیوں چا بݨائے نے ظہر؟ اللہ سئیاں اے وت زکوٰۃ کیوں چا رکھی؟ توں آپ بے نیاز ہاویں، غریبیں کوں آپ چا ݙیویں ہا توں، ساݙے اتے کیوں رکھی؟ اللہ سئیاں خمس اساݙے مال اچ کیوں چا رکھی؟ اے آپ چا ݙیویں ہا توں سادات کوں غیر سادات۔ امام دا مال ہے، امام کوں آپ چا ݙیویں ہا توں، خود ݙیویں ہا۔ نہیں، کج بحثی، الٹی بحث کرݨ اللہ دے نال، اے انسان دی بدبختی دے۔ اللہ آپ مالک ہے، اللہ آپ بݨا سڳدے، اللہ بہتر سمجھدے، جو کجھ نظام بݨائے بہتر۔ اللہ اپݨی مرضی دا مالک ہے، لیکن مرضی دے مالک دا مطلب اے نہیں جو کہیں دے اتے نعوذ باللہ ظلم کرے۔ نہیں، او اپݨی کائنات دا سوہݨا نظام چلائے۔ کہیں کوں پتر ݙتن سی، انصاف کیتے، ظلم کینسی کیتا۔ دھی ہک کینسی ݙتی، ظلم کینسی کیتا۔ کہیں کوں ساریاں دھیاں چا ݙتن سی، ظلم کینسی کیتا۔ کہیں کوں دھیاں دے پتر ݙتن سی، ظلم کینسی کیتا۔ کہیں کوں کجھ شے کینسی ݙتا۔ اولاد تھئی وی نہیں، اے وی اللہ تبارک و تعالیٰ طرفوں ظلم نہیں، ایں واسطے جو اللہ عادل بادشاہ۔ اللہ دے نال جیڑھے جھگڑدن، اللہ تبارک و تعالیٰ فرمیندے، اے بغیر علم دے ہن۔ اللہ سئیں بغیر علم دے جھگڑدے کیوں ہن؟ اللہ آہدے شیطان دے پیروکار ہن۔ انہیں جماعت ہی اللہ دی چھوڑ ݙتی ہے، انہیں پارٹی بھی خدا دی چھوڑ ݙتی ہے، حزب اللہ کوں چھوڑ ݙتے نے، اللہ دی جماعت کوں چھوڑ ݙتے نے، شیطان دی جماعت جا۔ وَيَتَّبِعُ كُلَّ شَيْطَانٍ مَرِيدٍ۔ جیڑھا وی انہیں کوں سرکش شیطان ملے، جتنا وݙا خدا دا دشمن ہووے، او انہیں دا پیارا تھی۔ اے اوندا سہارا جا گھندا، اے اوندے پچھوں ٹر پوندا۔ اے نشانی تھی ڳئی۔ اللہ دے احکام وچ اساں جھگڑنا، اللہ دا اساں تقویٰ اختیار کرنا، اساں اللہ دے اوامر دی اطاعت کرنا، اساں اللہ دے نہی توں ہی بچݨے جتھوں خدا نے اساں کوں روک ݙتے۔ یقیناً اے ہے قرآن دا پیغام۔ اے تاں چند آیتاں پڑھیاں سے، پورا قرآن ہی روش دے مطابق انسان دی زندگی کوں انسانیت وچ درندگی کنے بچیندے، حیوانیت کنے بچیندے، ایں پاسے گھن آندے۔ دعا ہے رب کائنات اساں کوں اس بابرکت مہینے اچ ایں قرآن توں زیادہ توں زیادہ ہدایت حاصل کرݨ دی توفیق نصیب فرماوے۔ پروردگار، اہل بیت اطہار دا صدقہ اساݙے حال تے رحم تے کرم فرما۔ پروردگار، اساکوں قرآن پاک پڑھݨ، سمجھݨ، ایندے اتے عمل کرݨ دی توفیق نصیب فرما۔ میرا اللہ، اساکوں قرآن دے وارث دی پہچان نصیب فرما۔ پروردگار، اہل بیت اطہار دا صدقہ کائنات دے کونے کونے جتھاں وی مومنین و مومنات وسدن، پروردگار، انہیں دی حفاظت فرما۔ میرا اللہ، انہیں دے جان، مال، عزت، ناموس، حیا دی حفاظت فرما۔ میرا اللہ، زندگی نصیب کیتی، وت دوبارہ ماہ رمضان المبارک ݙٹھے سے۔ میرا اللہ، ایندے برکات اساکوں مزید توں مزید نصیب فرما۔ میرا اللہ، مہینہ پورا ہووݨ توں پہلے اساݙے گناہیں دی پکی معافی نصیب فرما۔ آئندہ گناہیں توں محفوظ فرما۔ واجبات دی ادائیگی دی توفیق عطا فرما۔ محرمات توں محفوظ فرما۔ میرا اللہ، یقیناً لحظہ لحظہ ایں ماہ رمضان دا بابرکت ہے۔ ایں بابرکت ساعات دے ذریعے تیری بارگاہ دعا کریندے ہیں۔ جتنے بیمار ہیں، شفائے کامل عاجل عطا فرما۔ جتنا پریشان حال ہیں، پریشانی برطرف فرما۔ جتنے مشکلات اچ ہیں، مشکلات آسان فرما۔ جتنا مصائب و آلام اچ ہیں، مصائب و آلام دور فرما۔ پروردگار، اہل بیت اطہار دا صدقہ اساکوں موت دے ویلھے تک قرآن و اہل بیت دی محبت تے قائم و دائم فرما۔ مرݨ دے بعد قرآن و اہل بیت دی شفاعت نصیب فرما۔ میرا اللہ، ڈھیر سارے لوگ ہن جیڑھے مٹی دے تلے آرام ونڄ کیتے نے، پہلے موجود ہن۔ میرا اللہ، ایں بابرکت مہینے دے صدقے یقیناً انہیں دی توقع ہے اساݙے کولوں، مومن ہووݨ دے رشتے دے ناطے، پروردگار، انہیں دے حال تے رحم تے کرم فرما۔ پروردگار، انہیں دے صغائر و کبائر تے معافی عطا فرما۔ اللہ، ان کو اپݨی بہشت بریں نصیب فرما۔ خصوصاً میرا اللہ، اساݙے مرحومین جتنا ہن، اتھاں کے موجود ہن لوگ، انہیں دے مرحومین و مرحومات دے درجات بلند فرما۔ اللہ، اہل بیت اطہار دا صدقہ، ہادی برحق، حجت خدا، امام زمان دے ظہور تعجیل فرما۔ حقیقی زیارت توں مشرف فرما۔ مولا کوں اساݙے اتے راضی و خوشنود فرما۔ امام زمانہ دے حقیقی پیروکار بݨݨ دی توفیق نصیب فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم، بجاه محمد وآله الطاهرين۔ اللهم صل على